ݙیکھو، تلاوت قرآن پاک ٻیٹھے کریندن۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اڄ جیویں کہ تہاکوں پتہ ہے، ہیپی نیو ایئر، سال دی شروعات ہے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تاں فہد بھائی نے ساکوں انوائٹ کیتا ہا، بھئی تساں آؤ۔ اڄ آکھو جیویں رات دی 12 وڄسی، سال مکسی تے ٻیا سن 2026 شروع تھیسی، تاں تہاݙے واسطے ہک سرپرائز ہے۔ اساں اتھوں ڳئے، جتی دوست ہاسے، اتھ کے آئے سے، ماشاءاللہ ٻیٹھے رہ ڳئے سے، کچہری کیتے سے۔ تاں جیویں ہی ٹائم تھئے 12 دے نزدیک، فہد بھائی نے آکھیے بھئی، اے فہد بھائی the office ہے، ݙیکھو ماشاءاللہ اتھ کے اپݨی انتظامات کیتی کھڑے ہن ٹک ٹاک دے، جیویں سماں وغیرہ ہوندن سیل کریندن، جیویں یو کے دے اکاؤنٹ تھی ڳئے، جیویں فالوور وغیرہ، جیویں مونیٹائزیشن ہوندی ہے، پورا سسٹم انہیں کول ماشاءاللہ اویلیبل ہے۔ تاں تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تاں اتھ کے جیویں انہیں ساکوں سرپرائز ݙتے، تاں سرپرائز انجا ہا، سبحان اللہ، قرآن پاک۔ کیا ہی بات ہے، سبحان اللہ۔ قرآن پاک ساݙے اڳوں رکھ ݙتے نے، بھئی اے جیڑھی ہیپی نیو ایئر تساں منیسو، قرآن پاک پڑھسو۔ سبحان اللہ، اینجھی ہیپی نیو ایئر کݙاہیں سوشل میڈیا تے تساں شاید ݙٹھی ہووے تاں پتہ نہیں، میں نہیں ݙٹھی۔ تاں تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اے ݙیکھو، ساری سنگت ہیپی نیو ایئر منیندی پئی ہے، قرآن پاک پئی پڑھدی ہے، سبحان اللہ۔ اپݨے بھائی معین اختر، ٹک ٹاک سٹار، ٻہوں ہی مایہ ناز، مشہور ترین ٹک ٹاک سٹار، پراݨے ٹک ٹاک سٹار ہن ساݙے جلال پور پیر والا دے۔ ماشاءاللہ ݙیکھو، تلاوت قرآن پاک ٻیٹھے کریندن۔ تے باقی ساݙے نال ٻہوں ہی مشہور ترین بھائی عرفان بھائی، عرفان بھائی ماشاءاللہ تلاوت قرآن پاک ٻیٹھے کریندن۔ چھوٹے بھائی ٻیٹھن تھے، ݙیکھو تلاوت، چوہدری عثمان صاحب ٻیٹھن تھے، سلمان ولک صاحب ٻیٹھن تھے، ماشاءاللہ۔ اے بھائی فہد بھائی دا ہے۔ فہد بھائی، تہاکوں اساں ڈسٹرب پئے کریندے ہیں، تساں قرآن پڑھدے ٻیٹھے ہاوے، تاں ماشاءاللہ ٻہوں ہی سب خوشی تھئی ہے۔ عوام کوں کجھ آکھݨا چاہسو؟ نہیں، بس ہک نکا جیہا پیغام ݙیݨا چاہندا، نواں سال کوئی کتنا ہیپی نیو ایئر ہے نا، دینی طرف تے مناؤ۔ مطلب کہ میرا ایک چھوٹا جیہا سرپرائز ݙتا میں، نکا جیہا، اے تہاݙے سامݨے اے سرپرائز ہے وے۔ اے میرے جتنی وی تمام اگر جیڑھے دے دوست ویڈیو ݙیہدے پن، تاں کوشش کرو آخرت دی سوچو۔ اے اڳلے جہان اے چیزاں کم کینا آسن، جیڑھے جے چیزاں تساں کرینے یوز کرے، اے چیزاں کم کینا آسن۔ آخرت صرف نماز، قرآن، عبادت کم آسی۔ وی ہیپی نیو ایئر منیندے پئے ہوسن۔ ݙیکھو، ساری سنگت وی ہیپی نیو ایئر منیندی پئی ہے۔ اللہ سئیں انہیں دی دعا قبول و منظور کر چا۔ ساݙے سارے جو جو دوست ݙیہدے پن نا، او دین کول شروع کرسن، ماشاءاللہ۔ بسم اللہ کر تے جیڑھا نا نویں سال وچ آسن، انشاءاللہ اللہ پاک تہاݙی وی آسانی فرمیسی تے ساݙی وی تے سب مسلمان دی، ملک پاکستان دی وی خیر ہووے تے سب جو دین اسلام والے جو وی لوگ ساݙے ݙیہدے پن، پوری دنیا ݙیہدی پئی ہے، انہیں سب دی خیر ہووے۔ ٹھیک ہے سر جی، دعا کرسو تساں وی، اساں وی دعا کریندے پئے سے ملک پاکستان واسطے وی، سارے مسلماناں واسطے وی۔ اللہ تعالیٰ سبحان اللہ۔ جتنی مسلمان ہیں، آل تو آل، جتنی دنیا مسلمان ہیں، اللہ تعالیٰ ہر مسلمان کوں سلامت رکھے۔ آمین، آمین۔ جتنی مسلمان، اللہ تعالیٰ ہر مسلمان کوں نماز، قرآن پڑھݨ دی عبادت ݙیوے۔ آمین۔ اللہ تعالیٰ ہر مسلمان کوں اپݨے والدین، ماں پیو دی قدر کرݨ دی توفیق ݙیوے۔ آمین۔ اللہ تعالیٰ ہر مسلمان دے کاروبار آل تو آل برکت پاوے۔ آمین۔ اللہ جیڑھے بے روزگار ہن، اللہ تعالیٰ انہیں کوں کاروبار عطا کرے۔ آمین۔ جیڑھے مریض ہن، اللہ تعالیٰ انہیں کوں ٻہوں جلد ٹھیک کرے۔ آمین۔ آمین۔ بھئی نماز دے بارے وی کجھ آکھ چا عوام کوں۔ انشاءاللہ ایں اساں قرآن پاک پڑھے، ایں قرآن پاک دے صدقے جتی آل تو آل جتی مسلمان ہیں، اللہ تعالیٰ ہر مسلمان کوں نماز پڑھݨ دی ہدایت ݙیوے۔ اور جتی آل مسلمان اللہ تعالیٰ، مطلب کہ جیڑھے ماں پیو دی بے قدری کریندے ہن، اللہ تعالیٰ انہیں کوں قدر کرݨ توفیق ݙیوے، جیڑھے بے روزگار ہن، اللہ تعالیٰ انہیں کوں کاروبار اضافے برکت پاوے۔ آمین، آمین۔ پہلے تلاوت قرآن پاک تھی ڳئی ہے، تاں اللہ پاک ہݨ ݙیکھو کتنا راضی ہوسی۔ تاں سبحان اللہ، ہݨ کیک کٹیندا پئے فہد بھائی دے آفس اچ، ماشاءاللہ اڳے رہے، اے تصویراں وغیرہ وی ڈھکیاں ہوئیاں ہن، اڳوں پردے ݙتے کھڑے ہاسے۔ کیا ہی بات ہے، اے اپݨے فہد ٹک ٹاکر ٹیماں کو اے آفس ہے، تے ہݨ کیک پیا کٹیندے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ سٹارٹنگ؟ ہیں؟ موبائل کوں ٻیا ݙیو میرا۔ جی۔ تاں اے ݙیکھو، اے سسٹم ہے وے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اے ہݨ ایندے نال ہلٹے تھیسن کیک نال۔ سݨے وے؟ تہاݙی جی، تساں کٹو، میں کاکا، اے ویڈیو بݨاؤ تاکہ میں پھوڑا کر گھناں۔ اے، ہاں۔ اے کاٹ نا؟ جی ہاں۔ وہ مت نہ لگے۔ اے پکڑے ہاں جی۔ بینک دا والا، یو پی آئی۔ السلام علیکم، ضلع ملتان، تحصیل جلال پور، پیر والا، فہد ٹک ٹاک سٹار دی نیو اپڈیٹ۔ سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، پئی تہاݙا بھرا روزانہ دی اپڈیٹ ݙیندے، ایں ٹائم میں موجود ہاں فہد جلال پور پیر والا۔ یوسف فلٹر دے سامݨے۔ اے سامݨے ݙیکھ سڳدے ہو سنگت، اے ݙیکھ 2026 دا اساں کیک کٹیندے پئے ہیں، ماشاءاللہ۔ ساݙے نال معین اختر صاحب، سٹار صاحب ہن، انہیں بعد کے جے اکبر اور سارے ہی جلال پور دے یعنی کہ سارے سٹار آئے ٻیٹھے ہن، ماشاءاللہ۔ ٻہوں انہاں دی بڑی مہربانی ہے، اے ساݙے یعنی کہ فہد بھائی دے ہاؤس وچ آ تے عزت بخشے نے۔ باقی سنگت جیڑھا سڑدے او اونویں سڑے، انشاءاللہ 2026 دے وچ ترقی کریسی فہد بھائی۔ اے ݙیکھ سڳدے ہو ماشاءاللہ ٻہوں پیارا انتظام تھئے اور سب توں پہلے جیڑھی پہلے تہاکوں ویڈیو ݙکھایا تے ماشاءاللہ ٻہوں دلاوت تھئی ہے۔ اور اے ݙیکھ سڳدے ہو کے جے بھائی اپݨے۔ سبحان اللہ، وݙی حیاتی۔ سنگت جیڑھے ݙیکھ میری ڳالھ سݨ، قرآن وی پڑھے سے، کیک وی کھاندے پئے ہیں تے صابن نال منہ وی دھویندے پئے ہیں۔ میں اے کیا کر ݙتی؟ فہد بھائی تیری زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اے کیا؟ سبحان اللہ، پاݨی مٹھا ہے۔ مری پوڑی۔ پاݨی مٹھا ہے، مٹھا ہے، عرفان۔ سبحان اللہ، بھائی، اے چادر تے مری پوڑی، مری۔ ہاں۔ جلال پور ٻیٹھے ٻیٹھے۔ ݙیکھو، جلال پور ٻیٹھے ٻیٹھے ذرا سا مری پہنچ ڳئے۔ سنگت ݙیکھو، تلاوت توں بعد ماشاءاللہ۔ سموکے کتنی ٻیٹھے کلو۔ ایویں ڳالھ ہے۔ اے ویڈیو۔ ہک منٹ سائیں ٻیٹھے رہو، کوئی نہ۔ اللہ ساکوں ایویں دین نال جوڑ تے رکھے ہیں۔ تے اللہ سئیں ساݙے سارے مسلمانیں کوں آباد تے شاد رکھے۔ تے جیڑھا ساݙی ویڈیو ݙیہدا ٻیٹھے، اللہ سئیں تیکوں وی اللہ سئیں خوش تے آباد تے شاد رکھے۔ پورے سال وچ۔ پورے سال وچ۔ ہاں۔ اساں تلاوت کوں کم شروع کیتا ہاسے۔ انشاءاللہ جیڑھا نا نویں سال ایویں بہترین گزرسی۔ اللہ پاک تہاکوں وی خوشیاں ݙیسی، ساکوں وی خوشیاں ݙیسی، سارے مسلماناں خوشیاں ݙیسی۔ واہ بھئی واہ، سبحان۔